أنه لا بد من أن يقدم نفسه، فقدم نفسه الشريفة. استشهد الحسين في ذلك اليوم. بعد شهادة الحسين، نعم، هجم الخيل على الخيام، شبوا بها النار، فرت النساء والأطفال على وجوهها في البيداء. يقولون زينب عليها السلام جاءت إلى الإمام زين العابدين، قالت: عم أنت البقية الباقية، ماذا نصنع؟ قال: عم فروا على وجوهكم في البيداء، فروا على وجوههم في البيداء. لذلك تقول الروايات بعض الأطفال داستها سنابك الخيل فماتت. نعم. ثم بعد ذلك زينب أجمعت النساء والأطفال وضعتهم في خيمة السجاد عليه السلام. تقول فاطمة بنت الحسين: دخل علينا رجل أزرق العينين، أخذ يكلمنا قليلا، ثم أراد قتل أخي فألقينا بأنفسنا عليه. تقول: لكن أخذوا يلوعونا بالسياط، والله من جلة الوالي علينا يضربونا ونشكخ بدينا، ولوصف الزمان شعمل بينا، ولينا انذبح واحنا ولينا. ثم بعد ذلك زينب عليه السلام تريد أن تصل إلى الحسين عليه السلام، عندها كلمات مع الحسين، تريد تودع الحسين الوداع الأخير. نص الليل جمعت النساء والأطفال وطلعت بأبيه وأمي من الخيمة، اتجهت إلى جسد المولى أبي عبد الله. نعم، كانت تتعثر بأشلاء القتلى، صعدت على ذلك التل، صاحت: وجداه ومحمدا، هذا حسينك بالعرى مسلوب العمامة والرداء، وبناتك سبايا، فإلى الله المشتكى وعليه المعول. والله وين الطارش اللي يقطع البيده، ياخذ معصبي وشكواي بيده، يوصل للغريب، يوصل للغرب هاللي انا اريده، وبس يوصل ينادي الصمد. والله وبس يوصل ينادي الصمد، الصمد، ويقول له: علي يا علي يا علي. والله زينب زينب يا علي ظلت وحيده. وين اللبيس تجيب طريجه، والريح لو لوح رفيجه. والله يصلي الهلي ويظهر نشيجه، يصعد البطحه ويشق زيجه، ويعزي النبي ويخبر خديجه، خديجه يبس حسين العطش ريجه. قالت: وعدوه بج عليه وصديجه، وشبت بالمخيم حريجه، وللمحمد حشمه ويهيجه، يصل صارم يرهب بريجه. والله بريجه بريجه، ويقول له بقت زينب بضيجه، ويقول له بقت زينب الأعز الأجل الأكرم، فرج عنا وعن أهلنا يا الله. فرجا عاجلا قريبا كلمح البصر أو هو أقرب من ذلك يا أرحم الراحمين يا الله. اللهم عجل لوليك الفرج، سهل له الطلعة والمخرج، اجعلنا من أنصاره وأعوانه واللائذين تحت لوائه والمستشهدين بين يديه يا أرحم الراحمين يا الله. الأخوة المؤسسين لهذا المجلس، تقبل اللهم عملهم بأحسن القبول، اقض حوائجهم، يسر أمورهم، اشف مرضاهم، ارحم أمواتهم، اجعل البركة في دارهم. اللهم بحق فاطمة وأبيها وبعلها وبنيها والسر المستودع فيها والمعصومين من بنيها، وإلى شرف النبي وآله الطاهرين، إلى أرواح المؤمنين والمؤمنات، إلى أمواتنا وأمواتكم أجمعين، إلى أرواح الشهداء السعداء، بالخصوص إلى موتى المؤسسين لهذا المجلس، بلغ اللهم أرواحهم ثواب مجلسنا هذا مع ثواب الفاتحة مسبوقة بالصلاة على محمد وآل محمد. اللهم صل على.